موضوع خردی چه بیدن از تعریف کم کارخنا ترانه پیکرنه چیه و یا چوه و کجدایوید گل ترانه کرنه بخود چیه یعنی ترانه او دم براندنه و ترانه گلی کدوت کن چونکی جوره تکیلی یک نوف برای هر دو کداد چید بد و دیار کنجی که چه تکیلی نوف برای داد چید بتن و کیش کشمانا فعلا رخنه که کاری رخنه و کیش کشمانا جی مجرد تشتکه بو کنیه هکم تعریفه که بدینا رخنا ترانه پیکرنه وکمل دافخونه بی سایی مرمش رخنا ترانه پیکرنه رویس کرن و نشاندان راستیانه بشیوه که جیرانه یعنی بعقلانه و خوش و سفک بشیوازه که کومیدی کشلای رخنگیری و تت انجام دان بو دیار کرنا لاین جوان و کرد باش و خراب یوی تشتیه هات یا رخنه کرن که واتا که کسک بیجیتن اف کومیدیا است کم رخنه آن اف رخنه است کم شوازگی کومیدیه ویتن هندک خالت ده بن اویتو کی پناسته دا دیار بوین که هدف و همیه یا سرکی و رئیسیه و دیار کرنا لاینین جوان و کرد باش و خراب یه توی تشتینه تاتینه رخنه کرن اب شوازگی خوش یه صفه که ترانه بکنه جدایاوی دگل یا ترانه کرنه بخود چیه آن باید بجن یا دم براندن آن وقت کشنه او بخود جداید نابرادا چیه یا ترانه بگنه و دم براندنه شکاندن تا که کسی اوی بر همیانوی تشتی اوی هاتی عرخ نکرن یعنی مرما یا هفدش پیناس اول سر تا که کسی شد کرد و دیساجت گلوی تشتی اوی هاتی عرخ نکرن یعنی مرم جید بیتا تا که کسب خوب و شکاندن اوی و بتن راستیان سر خالن کماسیه و کریدگیر نا خالن جوانیه یعنی بس دسته ده کش جهی دا نقطه یتید لواس هنه و گل او خال جوان جوه تیدا جی هین وانا جی کرید کرد بوچی طبعا بوچی مف موضوع جی گرتیه بری اب چمندک تبینید دی چنکی وی گاوه افتشه گله که میشه یعنی هن زانن یعنی وقت از به صعبدت کم میزان از بحث کت کم یعنی میت هین چه پریک آلای فوبی چه برنامج بخود چه گرمن چه ویدیویت کرد بن یعنی چت کن نیتاوی چنده کو اسی رخنت کم آن کمیدیویت کم ده وانتشتتانه دندگ موضوع آزری نیتن و ده بخوکتن مواد و ده بخوکت کرستک خوب جا چه مشهور کرد چه فعلا درستوی پیامک بشرا بید بخو رکوان در رکلام بکرد یا مهم یعنی تشتاکی مشهد بیدنش برند ده ام یه ویم باشری ستارتاق وین دا جدا کرنک بیتا کرند ناف برا هر دکان دا طبعا سيرچو خود وقت مثلا في موضوعي قاريوي اكشوانا مديد كو شمسي واقف زاده يا اوي وكي بحثاكي كورتي 25 لاب هارا قالك بوش بحثي في ديت كاتن نقدا يا ان رخ نطرنا بيكرني نطرنا بيكرنا ديا و دوي ما قلت رخ نطرنا بي يعني رخنا فعلا بس آمان جاكوت بشرا بحث كاتن هاتشيد في الليب زفري دي برهميوي و كلنا بجي كان او مختصرات بجتن النوفي الادب الصاخر انواعه وتطوره مدى عصور الماضي يعني واجب شان ادب يترانا بيكرني جورين وي وجشكرنوي سردمي تشويدا اول ویل آخر نگید بیشتر براستی مزیده حاجی کرد چه بیشتر رخنات رانا پیکرنه هنری کناندنا دوی یعنی گرنجینا تخت سردوی و دگل هنده خنجره کی جیل دلید داد قضایش خنجره دلید داد یعنی چه یعنی اوه برخنات رانا پیکرنه رو بید حتی بچه کیفاتت اینی تشتگید نفساده داد چینید فعلا افکاره آنی خلط آنی باشه به سری مثلا یعنی یک جواد دفتر چینیدن برو مناد قضیه کی نید انت بر جاوته ده تشگل سوسرویج ده که کنی بس او کنی و چل تاب کرد نفس خدا و تو شعور کنده که با والله و تشگی خلط بو آن دیاره کابرای مذهب شوی کنی مدحت وی کرن تو دیوش تشگی باش با آسا جواب چد بیشتن هنره فنه یه کناندنه دوی سروچاوا فعلا کنید بس دلی دا بری نگه تلید یعنی شین وقت بجن تبلا خوانشین باس ما خود هیلی تاته دا یعنی گوهرینه چید کرد يعني كان بين واجب جين كرتيه كي كرتي يعني تعريفة كرت دو كلمة جيك جدا كرنا كيف كنا نوف برا هر دو كذا كرخنا ترانا بيكنو كترانا بيكرم خو يعني ودم براندنه ترانا بيكنا دم براندنه هميتش كاني تتا قوتن وهدفوي جهر كانيه
يعني چه تشتی دینی نه مجرد از شتاکی بیشم یه کنی دو تب که کنی چه دینه اول چه بجنه ترانه بکرنا دم براندن اول نام بترخنه چونکی هدفم تنه و کنیاته بینم بلا موضوع ناف داوید بس هدفم نگان ناوی موضوعی هدفم تب که کنی اول گله کامشه چه ناف تمثیلی ها داویدن چه ناف تلفزیونت برنامه جا داوید آن حتی هندگ مثلا کارت اینجی بگم مثلا ناف سوشیال میدیا تورنج واکی هند بینن و این زانجی کا کیو کینه رخنات رانه بکرنه هر دیسا کنیه یعنی کنیه بس بو آمانجا که بو آرمانجا که تشتاکت بشرحه دیتا کنینم وکی اوه برینو که ما گوتی خنجره گیش دل سینگت ادم آن ده برینه که آن بس ما خوشی ده هلم یعنی کرتی بیتا جدای ناف برا ترانه بگرنه اوه مشل دفمه اوه دم براندنه کنیه بخمت کنیه بس رخنات رانه بکرنی کنیه بس بخمت گورینه که آمانجا که هدفه که اوه جدای بکرتیت ناف براوان هر دو کدام وقتی بچن خالد یا مهم اوه باشه حکمه ایک هبیت رخنه گره که یه ترانه بکرنه یعنی یه ترانه بیت یعنی کسی بیت رخنه بگیرید و رخنه یا ترانه بیت هندک مرج بید دفعه بند یعنی نه همو هر کسی بیت دیشه بیش دولا از دی رخنه کمو دی کمه کنی و کمیدیا کمه ناف ده و رخنه ترانه نه خیر هندک مرجید هین نیز که حتیش تکام نجه گرتین از زوانا کرتیل سر راستم اول ایک و یاش همیه جی مهمتره باگراند دک آنجی وگی بجن خلفیه که یا ثقافی هبیتن یا وگی بجن یا روشنبیری هبیت قصد بیچه یعنی یک آگهداری همی بابت آبید بلا نب تفصیل بس چه نبید یعنی تشتاکی جبزانید دائما مروفت روشنبیر آخت نگید بیجم بیشتم و تو همی تشتا اش هم وقتی بچن همی تشتاب یعنی هر تشتاکیش همی تشتاب زانی هر تشتاکیش همی تشتاب زانی و همی تشتاکی بزانی اگه بیشتر وقتا چه گو چه لیات یعنی همی موضوعا ویت روشنبیری چه نبید معلومات سر هبن بس موضوعك شونا ویت دا گلک شارازا بیتن هم بحثی وی روشنبیریت کن یعنی وی بشیوه گشتی معلومات عام آن زانیاری گشتی سر باربتری بابتا هبن اوه خالا ایکو یا گلک مهمه که خلفیات ثقافیان یا روشنبیری یعنی وید معلوماتو تجدد هبن یاد دیو دادید و اوه جی طبعا خر خال تمام کرده گودن یعنی تو نشی ایکش وان مرجا بیجی اوه بکرنه نه خر پیک ود گیره یا دیتر خیالک آمازن اوه گلکت هم معلومات گلکت بس خیال وینینه نشد بوده تشتیب داتا برک اوهش گلک مهمه یا دیتر دو ازمانک گلک باش هبتن بزانید چه کلمه دی استعمال کرد چه دی بیجیتن چه داتا وقتی بشن کلمات داتا برک و پریس کرد و بوده وقتی آماجان وقتی دست واجد طرح کرد اوهشی گلک مهمه آگهداری رویدان روژوی طایبت هکپی بابتی و بیتن مثلا ایکی هی بردام رخناوی الوان کسابت فیسبوک یا مثلا تورنج واکیب کاردینن دائما تاوه توانا ویتاوش دائما یه مطالع بیسر چه باید چه نوی یعنی ویتاوش دائما تورنج واکی دابد ایکی هی رخناوی مثلا بو حکمته یا او ترانه بگن نه بس بو حکمته وید بردام گوهیویلی بید که حکمته چه چالاکی کرن و چه نکرن قصد به خالق و آگهداری رویدانا بید هویه کده هاویده چه وید آگهداری و تشابیته وید دیدا چه دبن خالا دیتر یه بلاین بیتن بس نمرجه قصدامش نمرجه چه یعنی تر رخنا خدا فعلا وید یه بلاین بید داکو رخنا یا اکادمی بید مثلا تو چی بس با نمرجه یعنی تو چی مثلا بونمونه و بونمونه ها تو چی بونمونه گوران بی مثلا هر تلوان گریو بو حزبه که بس بی رخنا ترانه پارتی مثلا آن پیکتیان پیکادیب که دیگه چی یعنی اف بلانی ها نمرجه نیلت توی بلان بی بس اگه تفت رخنات جه خوب گره تو رخنات اکادمی بتن آنجی وقت جنه جه نشانه بسیاری بتن تو دیوید توی بلان بی بس نمرجه چونکه هر مرو وقت هندک تشتی تین مثلا هندک بیرو باور هندک تشتی تین سری ویدا بس اگه تفت رخنات اکادمی بید توی بلان بی یادی تر واوش گلگا گرینگه اوها و گل مشکله بوان رخ نگیرن ما وقت خوب پندتی ندار که رخ نگیرن ین ترانه پیکرنه نه خودتوشی کسان نگد و بریندار نگد هفه گلگا مهمه دائما وقت تفت رخ نبگیری و تل سر موضوع تشتی باغوینل سر مروی حتی که تو نوی مروی بینیجی مثلا فلان کس و تو خالت اخر سرواتش را بنوشوی درد کردن او مخرجاتش وی درد کردن او در حافظش وی درد کردن نوی بخو که شخص
مثلا کسی که هی موضوعی که طرح کردیم تنهی بيجي بونو من او کس عیبه کال چاوی ویان عردگی تو بيجي وی ساقطی آن وی کوری او ساشنی پاوه کاری اوهش کاندنه دازان فرقی ده همارا سنه بحث موضوعی وی که نه وی شخصی بخو او ویجا بریندار که آنجی او دی چه بیتن ای بجن دلما یادی تر کارینانا آخفنین کرد و اکو خبر آن که ماسین خلقی و اکی وگاوی ما گوتی مثلا که ماسین تافراندن الدفع بن اوش گلکا یا مهمه و اوه تیتا گوتن جی یعنی چه بتو اب خوش گلک گله ببت جدا و گلک شوانا و گلک متابع جین مثلا یوالی آتی خبرت گوتی نان آخفنت کرد و گنان حتی که ماسین خلقیت گوتی مثلا تشکه خودو سای چه گران خودو سای دای آن حادثه که بسریاتی وی تشتید کتا که ماسی خاله گادی و هذا زیده مهمه بویی خوب بینید رخ نگیره که و رخناوی اترانه کرنه او جیب کارینان و بالگه مثلا نا چی بیتن از بین بونمونه تشتکیل سر حکمتی آن سر حزبکی آن سر برنامجکی آن سر برهمکی آن سر شخصکی بیجم مدلیل بیتشتی نبید و بمیتشتی رخ نکم یعنی مبخود چه دلیلی نکو افتشه کری آن یل دف هی و از بیم رخ نگم نخیر وقت وقتی مروی وگی رخ نگیر و خاصی رخ ناترانه بکنه بکارتنید وقتی تشتید بیجید بیشتن بونو من فلان تشو صد چه بو رأسا دلیل خوش بیشته آج بر اول دلیل من آل فلان جی چوان اول ویدیو مثلا اول نظام یعنی به دلیلی حاضر بتن هگر نه وکی دی چتات قالب مثلا بهتان و دراوی دا کید بیجه تراز بیجی کید بیجه و وجاودی دا ضحیه داتن جبرنده و دلیل همی گاوی حاضر بید وقت بشه تا یکی فشلی نات فلان تشیدا و جب شواز خوی ترانه و توی فشلی دیار که دلیل ده او هاسا و خالا دماهی کش مرجان رخ نگیره ترانه بکرنه آن او ترانه تلتن او وید اف قناعت الدفع بید که چه کسا خاص اوید بابت جواکی دا رنگ ود حتی بیرو باید دیجیتر کس راستیاره ها وینینه یعنی وقتی رخ نگر تی ترانه و پشوی خوی ترانه بکرنه بابت اکی طرح کد و سرد راستی بلا وزری نکد ابتنی توی موضوعی گشتی و راستیافی و اوید مقابلتی نگشتیش برنده در رخ نکد اوید گله خالگا یکی بجن یا خطره اکل دافی که چی بیتو خواست اکل بیتا قناعت بیشید بله از راستم اما یک جار خرابه بجا راستی آن وقتی بجن حقیقت مطلقا راستی راها في کسی نینه بید کس دیعاوی تشتی نکرد یعنی چید بد کابرای رخنا خو خرا گودی بس رخنای خر یا خلب بتن هر چند بشی واز اکیلا گوتو مثلا کمدیا کردن و نظام چه بی و خریجی بس چید بد اوی دی راز بو بس یا وی راست نینه اوش گرینگترین وان مرجن وقتی بجن رخنا گریه ادوی رخنه دا رخنا کو مگودی ترانه پیکرنه دین هندک تبینی من دک خال سر رخنات رانه بکرنه من نزدیکی 4-5 جگه نویسنده با بحث بگم طبعا رخنات رانه بکرنه گله زد کن گله رخنه کابسانه یعنی مثلا همی شیم گریم بچه که کنی نکته که موسیقی کاتن که گل همه دی چه بی نه خیروسانی نه زحمت درین رخنه و من وقتی بجن بحکمه چند 2 سال من رخنه جیا خواندی بس باربت رخنه ادبی بو زحمت ترین رخنه که درس تو چی رخنه ترانه پیکرنه زحمت ترین جورا بدون منازع بوچ چونکه رخنه ترانه پیکرنه دا تو تشتی و اکیویت طرحنا کی تو هندک معیار جیک دنیا درو کرد کی و ضعیف کی و درشت کی تدگی چه یعنی تو زرا خوب که مثلا کاریکاتور یک شما یعنی رخنه ترانه پیکرنه دای مثلا که مثلا سروک آن مثلا او کسی داد یا کارینا او جتی داد کارینا هنره که تدای مثلا دفنایی ده مازن کردن دان گوهتوی ده وکنده خلاب تا دیار کرد که و فلان تشته یعنی گله رخنه که یا زحمته چونکه وید معیارته همی رخنه دید جداتر بن معیارتش همی رخنه دیتر جداتر بن خاص توی تشتی طرح که نبشکلی بی بشکلی که دیتر که ترانه جبرنده بزحمت ترین جور یه رخنه ترانه پیکرنه اما وقتی بجن برای منو دیف خواندنام با رخنه خالا دیتر هر چند بر اینو کشی بحث که ناچی بید رخنا ترانه بگیرنی کنی بید او بو کنیه یعنی نواب کنی بید بس هماش برنده داخلک بید کده کنی او اولا تا پاقا مگلک گره کنی او گلگا خوش بو اوه یعنی رخنه وگی بجنو دیا خونه گاندیه پیاما خونه گاندیه بالعکس بید رخنا ترانه بگیرنی بو گارینه بید دیتا کنینم بس دی تشتاگه وصل دفته چکم دافعه وصل دفته چکم توی تشتی الدف خو نهیلیم تشتاگه دیه هی ادرخنا ترانه بگیرنی دا رخنات رانه پیکرنه همی گاوا بوشکاندن نینه هنده جارا دربنین از سیراتیه و اف حالتا چه بده فخرا چه باید مثلا دی بیجن
فلان کسی فلان تشکرمانه ویگر دوه بیجی فوسا دیگه او دیگه کنی او کنیاتا لوری دان نب خونه کنیم نش کندنه بلکه تعجبه دیگه سیراتی او چا اب خب بس با تو ویشوی در بری ویجا میگه ورخ ناترانه بگیرنه نش کندنه بلکه در برینه اش سیراتیه آنجیش من دهوشیه مثلا دبشته دب کده کنی برنامه حسای مازن آنزام چا و فلان تشتی دا اوه نه ویشت کنید عجیبیه یعنی چا وسا خویناوی آستی ترگه جا اف نمونه جازوره یعنی چه گلک شواب خوش یاد حیات خدا استعمال کریم تشته دیجی که هی چه بد گلک شما بچه کریس اگه نرخنات ترانه پیکرنه که تشته که زده وشکاندنا اب خوصانی نه که تو سر دکا تاریخی که آن وگران اکا تاریخی دیفچون اکا تاریخی و میجوی تو که یا دیرو کی گلک پاشا رخنگری خود ترانه پیکرنه خاص هبو خود دیوان خدا و حتی اندر جا رخنه آرسته او دیب خوش هیت کنن یعنی وگه بجن پاشای خان سرو که خود یعنی کسی که با خاص دیوان آوی داشت جلو کس بیدوی ترانه پیکرن بو اون نقد بو تدگه و حتی اوه کلتوریش دا گلک و های بروالا و یعنی یه فیلم هزار شب و شبک دید بد دویتشتی تیدا بینید و اکی بق بقید بینتن بق او وقت وی لیفو که سلطانی و گلک مسلسل و برنامه جدیش هکه بینن افتشه تیدا های بود که تاریخی هم فعلا ها بو افتشه ها بوینه ناویتاش گلک تین بله یدویتن مثلا لیب زغریتن هما نقد ساخر لیب داتن چند سرچه گب کرد ناویوانا بینید نوک تاریخ طبعا تشاگي دي هي جلكي مهمه رخنا ترانه بكرنه دا اگر آرمانش نبید هدف نبید هینگه تو دی بیان مهارج چونکی مهارج شخص وحیده تتا سرستیجی تتا مقابل مروی همی تشتاد کرد دو تو بس بکه کنی چه هدف دینی ننا بجا وقت اوه حضر کرد یا رخنا ترانه بکرنه کرد ات برنامج خدای رخنت کرد و ترانت کرد اگه وی النيات بيا بيتخالق جلب كده كاني هذا تمامي مهرجة نارخ ناقرة مهرجة بس اگه هدف های گورن بیشنی کادش تاد قالب رخنا ترانه بکرنه داشت خو هکه بو کنی بیتن مهرج شخص وحیده تید همی تشتا بودد که بزدو بکه کنی زیده در چدینه اوه جاو تبینی یل سر رخنا ترانه بینه اگه ترانه بینه اگه بینش مفای نوی فایده نوی عندك فايدة جلك طبعا نتاين بس نزكي شش عصا من جيرتين ودب كرت السرونه شي راسم دا جل ادريش نمشي كيمل بالب كامات اجي بجنت يوتيوب ده خلال دفمش همي مهمتر شكاندنا هيبت ومازناهي جهاتين تنرخ نكرن يعني تشتكي هي زيادة البرشوفة تاع مازنا زيادة وكي قدر وقيمتي هي اون هيبتي هي وكي مثلا دازگاهك بيت كسك بيت يا مهم رخنا ترانه بکرنه ویتشتیشت کنیتن دائما وقتی تشت کویت بر کنیش قیمتایی تتخور رخنا ترانه بکرنه گله گهاری کاره بو ویتشتی وقتی تو تشتیت که کنی هیبت اوی تشتیت تتش کندن اوت همی موضوع دا رنگ ولدن همی موضوع دا وقت بشن رنگ ولدن بنجاره تو تشتیت که کنی اش قیمت و اشبها و هزاوی تشتیت تتخوره لا وجد بینی دائما وقتی بو شکاندنا لعنه مقابل مروف پناه بوندید بعد وی کسی که قالب کنیه دا چونکی کنیش هیبتاوی آنش مازنهایی تین تخوار یادی تر درست کرنا گوهرین مازن حتی اندک جاد گهیتا شوراشا طبعا یه بری نیز که 5-6 سال آن چند بو 7 سال بون چند یه هاش اودیا مصره ها بیتن بونم نه شوراشا مصره هستینم یه هاشینگه بیتن دبینیدن زیاده ترانه هنگی تا تگرن حتی وجا سیستمی او وکی نقطه اول مگوتی هیبت و هزا خونه ما وجا وقتی نمینید تا پالدر بو شوراشه چنکی او هزر و ترسا تبویی تشتید مقابل کر نامینتنش برنده توشتی شوراش اگه سرقی وجا قضا ما شوراش نه تو بچه مظاهراب که بس قضا ما شوراش گوهرینت رادیکالی نه یعنی روحوریشالی نه توش بنی تشتیب گوهری یان حتی کساتی چند کساتی هبونه وقتی نو کذبت بیشن دبیرا گلک شوهد چند کساتی هبونه همه دو فتره قیران دا هی خدان هی بدگا گلم ازم بس سر دو سه ترانا گل اودیا و ها تخار قدری و گل ها تخار و بیشم بیم نوابینی نزانن کیو کینه یعنی سر کرده بونم خدان یعنی برپرسید مازم بون اوتانه همی پریکا ترانه دی پیجا ترانه بکرن چه هیبت آخونه ما چه؟ بلوک همین بینه بله حتی از گه مکومی دا چنینه
گویل کومنت نبید گوی خوب دنا موضوعی یا دیتر نقطه سه واراوینا خلکی اشتشته هاتی عرق نکردن اوه گلک مهمه وقتی تشته عرق نکردن خواست کویتا برکنیه نما خو اول دفعه خوش یا چی بید وقتی تش هنده گلک شی کنه کنی مرو خو جا خوشی تشتی دیر کرد بوچ مرو وی نبید کویتا بنوی کنی بنوی قالبی اوه ایک شما فایده گلک مازن ترخنا ترانه پیکرنه وقتی هیبت اوه تا خورا و تشته جاوه تا دا کن بید تو خود خوشی تشتی لاده مثلا هم چه نمونه بینین بونم موضوع بنونه دواتا مثلا آنی تشتکی دواتا بده آنی عشیرت کنی آن تشتکی حسا وقتی مستمر کویتا بر رخنه و خاص رخنه ترانه بکرنه اما دیم بینی تو خو دلتا بچه سار بید برای از دیف عشیرت آناشم دیوه بیجی نبتا بوچ چونکی یا سرده دا خزم بوی وقتی ایک دیف چی تشتال دف خلکی تتا او دیکرن او اما مرو وکی کبنا دوتا کنه کنی دیچکر اصلا دوی زیر سر خوینه داره و گلا نقطه که باشه رخنا ترانه پیکرنه دوباره پیدا چون ات بریاران دا اوجی هر تمامتی نقطه بری ویه وقتی بابتک آن تشتک کویتا بر رخنا ترانه پیکرنه تو دیم محاوله که خاصه که تشته دفته بید دوباره پیدا چونه پیدا کرده بونو منو عشیرت کنی اینو منه بونو منا که عشیرت کنی که دا بر رخنا ترانه پیکرنه چو واقعی بیشن قیمت دوی نما تو دی چی که تو دوباره پیدا چونت خدا گیدی بجی خدا بیم دی ناو عشیرتش ناو خوبه کم سکی بجا باز بتا بونمونت اینم بتو نباز بنمونه ورگیره تو پمی نمونه ورگیره وقتی از بنمونه تیم مجرد بتا واضح بتن نقطه دیتر هرش فایده تویش کاندنا وهما واقعی آن واقعی جواکی تشتگی مثلا بشتا جواکی سر رابوی نشه گوهاری تو نشه نظام چلگی بس وقتی رخنا ترانه پیکرنی جه خود گرید اف وهمهانه آن افش وقتی بجن او دیا واقعی های خرشت کد توش والله بابو دیاره بصانعیه پا چافلانی سر آخفت اما دیاره تدگی چا قضا یعنی او تشتی او رسمیت سر واقعی چکری که گوهری ناچه بتن رخنا ترانه پیکرنی وی وهمه آن وی خیالی ناهلت بشتا ناخر گلک بصانعیه و توشه گوهری نبکی نقطه دیتر مثلا عملیه آن هیوی بونه وقتی تشتک تو بینیش لای خلکی و هاتکیم وقتی بشن شکاندنان کیم کنه وقتی هم بشن شکاندنان کیم کنه قضامنه و جور دوی رخنه نخیر قضامه بس کفتا بر رخنه آن خالد باش و خراب کد یارون قضامه شکاندو کیم کنه و دوبته هیویه چه بید که فعلا تو تشی مثلا چجینه چون آن گوهرینا های آن مجاله های دوباره آن دیگه یعنی هیوی بونه چه کرد اوش گله کمویمه مفاین دین رخنا ترانه بکرنه مثلا ستاندنا مافیه اوه گله جارا چه بید مثلا خاص نمونه تدبی داد چه بید بینی ایکی شعرهایی که دزیده چه کردن کابرا ده شعره که هم تشته که استیزای آن و رخنه او ترانه بکرنه دلوی کسی دیگه هو صادی دیار بید که اوه مافی هات بخارن خلق دوباره مثلا بوی دیتر زغری مافی دیتا زغراندن و بجا همی تشخصا وقتی تشت کیف تا برخنا ترانه بکرنه مجال چه بید و درفت چه بید تو دیسا مافت خو افستینیه و دابچینه خرابیه نوی طبعا رخنا ترانه بکرنه گل خرابیت خوی تین و تراسی دا از صریح بم گل بارا بتر خرابی هل ویره رنگ ودای دفمه نکو فایده نوی وقت از خرابیات بیشن که 5-6 نقطه هم لیجه گرتین این چه بتین گلمت متفق جیبن ای تورنج واکی ها سوشیال میدا خربیده چه بنا اگرش کاندنو نقبل کرنای کدو ام چنکی ما ثقافت رخنه نینه ام حتی نو که هزر که این رخنهش کاندنه اگه و گوداری آخنه میکر بید خو وقت نمیشه بحث رخنه که در جمله ده وقتی که تش برش کاندنه یعنی هو سال سریمه دا چه بکو دایما رخنهش کاندنه لا ایرادی خوش ده به مج درد کمن و هم آتزرا مجدم حتی نو که هزر کن وقتی یک رخنه تدگیرید یعنی تو مروفاگی کمیان تو بکیماسی و اوی بخود نقطه اک ترادید طول صادق گرتی وکی هم بیجید او خو صانی نه جبرن دی رخنا یا ترانه پیکرنی بعکس رخنه دی چنکی ترانه جیاد گل اگجار خلق بچه او دید بیتن وگید بشن نقبول کرد ویجاد بیتا صراع شخصی و فلانی بحثی میکر و اوجده بحثی کم و غلصا یعنیش قالب موضوعی درد کبید چیتاد قالب شخصی دا و نقطه دو جهر تمامی آوه هفدجی و دجمنکاری ها تا که کسی چه بید ویجاد چلید دید گهیتاوی را دای گف و حتی ایشانجی چه بید مثلا
ید وی کسی ده چن ید وی کسی روزه که آن جه که قطن آن ده گفاله گودو گم ولی دولت حتی جینا بیدن زاد چکم تو خوب که اوسط گلک تاون بیت مثلا گفا و تهدیدا اول دو نقطه سه ها گلک و خطره ویجا رخنات رانه پیکرنه مجالی داد ویجا همیت رخنه دا باغون و همیت رخنات رانه پیکرنه دا همی خوب بینن کچین وی کاری کن مال اول جیب هست یعنی همی که صنایع امواج دی بگم مجی کامیرا خواهی و ده منتاج خو کمان مجی ویدیو خواهی و ده آغم مجی موضوع خواهی ده آغم مجالی دات همی کس آغم چنکی رخنات رانه هندی هند ویرکیات دا و اکی مگوتی اتوان تابو خراشت کنی تابت رخنه دیتر دهن کو جوره مثلا تایبت مندی یک پید ویت آنتشکه حسا دیگه او مرجت اول نوع نبر چو فرقت نمیدن بوه بودین هزر کنم اترانه و یا بسانه جبرن ده خرد خوراد بینن وکم جا دیم بینی زیده بو جاولی کدو تیان او میشه وجا ده هاوی نبره کدو و دریش لیته تو دویتام دن ویدیو یا مهم زانن یا چلیته نوکه ایکا دیتر و اوجی طبعا رخنگر با جای داد آنواری باید داد بتا قربانی رخنگر خو کسات یا خوش دست داد اوه گلک میشه هل ویره کسی رخنا ترانه بکنید که دائما دبینید جاوی خلکی دا کیمت بتن یعنی خلق وی کساتی یا یاوی وجا تاوی نبرنقده نکو بابتی ویان کاری ویان تشتی وی رخ نکری مثلا شخص خودت جاوی خلکی دا کیم بید نه بابت یعنی حتی که موضوع بدلی جی نبید ما چیش کار دادم مانه بس بالویره واسه تعامل نای تاگیرن دویش والله برا رخنایی یاد دلم نبود نه ما دویش بخوده فلان کس چجه چه ناگه دو تایی یهویه بجا دویرا چید خودش اینه اگر تاریخ خواهی بزاند خالین دین سلبیان یه نرینیان یه خراب یه رخنا ترانه پیکرنه نهیلان جدیاتیه رجدیه وقتی تشتک بیتا ترانه و جا رجدی نامینید جدیاتی نامینید تا گلک جارا هی یعنی بغض نظر که برینو که ما گفت فایده خوشیه هی بس با خرابی ها خوشی که هی یعنی تشتش قالب یه جدل آن یه جدیاتی درد کوید جبت شيء عادي خرد ترانا بيكن ابخور اخنا ترانا فيديو جدي بيتن يعني ترانا خدا جدي بيت كو گورين چه بيت بس اندك جو چتات قالبي دا كو ويجا جدياتي نمينيتن جدياتي نمينيت بيتا خرطش بيتا قالب اما خرط چتات قالب نقد کرنه دا او خاص ترانا بيكرنه ويجا دي برفش کاندنه او كيم کرنه و چتا دبتا جوري دوي رخنا ان دمبوران ترانا بيكرنه دمبوران دنه يعني فقها نقطه دیتر یا دو ماهی کش خرابیه توی رخنات رانه بگرنه بو گلکا یا بو یارک شخصیت آخان کساتی یا خوشکستی یا ضعیف آن یا کم به وشیرن اوه یا هی مثلا کسی که هی شعورش کاندنه کن من آن کماسی کل دفعه دیچه که دبتا گفت کنی بوچ اوه سازر کد ابوی کنی ناخو مشكلة خو شهر خرط الصحبات في جاكاتا سرتا أبو هاي دفرخ نقرنا ومشها خاصة بالسوشيال ميديا دا يعني دبتاكاتا كاني بوباتي خرطوي چنكي اويش كاستي اوي ضعيفة ويد فيش كاسنو ضعيف يا خو فاشريتن دبتاكاتا بوباتي خو بخمد فاشورتن اخو أبا أو همي خال بونا تشي محاضر كري صارخنا ترانا بيكرني که اگر رخنه و یا ترانه بکنه زیده یکی بجن کاره که پیروز مقدس شی و راستی همی کس نشین در حق شیب در کبن بس اف خالد بسیط یه ساده وید من دیار گرین کش خان درامنه من دیف چونگی چید بتن دیگه شاید دیف چونه بکن خالد تفدیجی من نبن یا برفرت تر هبن یا شما اف خالد مگودین اگه برچاف بینه ورگتن خاص لایوانه و اوی هزرت کت رخنه گره که آن رخنه گره که ترانه بکنه آن هدف که هی بیرخنه هک و خالت برچافر گیره درخنای گلک جوان بتن و گهدار جه که باش و خالابگه هد درخنای گلک سینگه که برفره ور گیرد به ایس عاجا خوشی بکرد و ایس عاجاویشی بکرد درخنای گرتی ایفید که ما حتی نو کم فاجه دید بد خود حس کرده و کمت یوتیوبی دا و این همی ده بینند